مولوي پيو چوي ۽ ائين پيو روئي. هو ڳالهاوا پيا ڏين، دڙڪا داٻا پيا ڏين، پر مولوي صاحب جو حال هي هو. ڀٽائي جو فرمائي ته روئي پئي زارو زار، ڇوڙي وار. روئي پئي زارو زار، ڇوڙي وار، پنن پار پهاڙ ۾، پنن پار پهاڙ ۾. هي جهوريو جام جمل جاميا، جهوريو جام جمل جاميا، هي مٿان ميگهه ملار، مٿان ميگهه ملار، ڇوڙي وار انهن ڪارڻ پهاڙ ۾، انهن ڪارڻ پهاڙ ۾. هي منهنجي جون گهمن ڀنڀور ۾ الا، منهنجي جون گهمن ڀنڀور ۾ ميان، مون ڪان سور هزار، ڇوڙي وار انهن ڪارڻ پهاڙ ۾. هي اديون شاهه لطيف چئي ميان، ڀٽ جو گهوٽ لطيف چئي الا، هڻي سترو رکج ستار، سترو رکج ستار، ڇوڙي وار انهن ڪارڻ پهاڙ ۾. سبحان الله. ادا هاڻي ڀت جو ڪاٽو ڪم ڏيکاريان ته پوء هي جيڪي ديڳيون آهن ديڳيون اهي ڪم ڪنديون يا نه؟ ڀت جي پاٽوڙي انهن جي مولوي جا ٻيڙا پار ڪيا ۽ منهنجا پيارا جماعت به بعد ۾ مسلمان ٿي. پوء هي اسان جون هيتريون ديڳيون هي اسان جي لاء ڪم ڪونه ڪنديون، جيڪي مٺي محبوب جي عرس جي نالي تي کاڌيون سين، اهي ديڳيون به ڪم ڪنديون. منهنجا محبوب مهربانن سائين خواجه فريد الدين شڪر گنج عرس ڪيو. چڻا گهرائي چڻا چڻا بچا جيڪي شولا به چوندا اهي کائي. سائين ٿو فرمائي ته مان خواب ٿو ڏسان سهڻي محبوب جي دربار ۾ ربيع الاول ختم ٿيو، سڀني جا عرس. هي سائين راز ڪرشن شاهه بادشاهه جو عرس آ، هي غلام محمد جت وارن جو عرس آ، هي فلانن جو، هي فلانن جو، هي فلانن جو. انهن ان سال انهن عرسن ۾ وڏو عرس غوث بهاول حق ملتان واري جو. تخت تي سائين ويٺا، ڏسان پيو ته موارا چڻا به رکيل. سوچ ۾ ته هاڻي چڻا هتي جاڳندا، ديڳين جي اڳيان. اٺ ڪٺا پيا، پاڏا ڪٺا پيا، ٻڪر ڪٺا پيا. مديني جي مير اهي چڻا کڻي ٿورا ٿورا غوث بهاول حق جي ديڳين ۾ وجهڻ شروع ڪيا. فرمايو فريد! جيڪو جيترو ڪري ٿو اسان راضي آهيون پر اسان جي نظر دل تي هوندي آ ته محبت ڪيتري اٿس. تو محبت مان اهي چڻا ڪيا اسان غوث العالمين جي ديڳين ۾ لائي ڇڏيا آهن. هاڻي اهو ثواب سڄو گڏجي ويو. جيترو غوث کي ثواب ملندو اوترو توکي به ملندو. سبحان الله. آهي سڀ محبت جي ڳالهه. صلي الله عليڪ يا. رسول الله وسلم عليڪ يا حبيب. هاڻي ٿورڙو سائين جو ميلاد ٻڌو ولادت. الله جا محبوب سيده آمنه اما آمنه رضي الله تعالٰي عنها جي بطن پاڪ ۾ آيا، پيٽ پاڪ ۾ آيا. جمعي جي رات هئي، رجب جي ڇھ تاريخ هئي. اما فرمائي ٿي، مان توڻ پاڻي جي لاء ڪاٺيون ڳوليون، جبل هو جهنگ ڪونه هو، هتان ڪاٺي هتان ڪاٺي، پر اڄ منهنجي محبوب جو نور آيو، مان جو ٻاهر ڪاٺين جي ريء سان نڪتس. فرمائي ٿي، رب جو قسم ڪاٺيون مون کي ڏسي ائين پيون ڊوڙن، جيئن ننڍڙا ٻار اما جي جلدي سڏ تي ڊوڙن. سبحان الله. چون پيون اما توکي هاڻي تڪليف ڪانه ايندي، اچڻ تنهنجو ڪم آ، مڙئي گڏ ٿيڻ سان ڪاٺين جو ڪم آ، جيڪو نور اوهان وٽ آيو آ، سو اسان جو به رسول آهي. سبحان الله. کوهه تي وڃان کوهه تي، پاڻي اڳ ۾ ڪنڌين سان لڳو بيٺو. امان توکي ڏول رسيء جي ضرورت ئي ڪانهي، اچڻ تنهنجو ڪم آ. محبوب جي امان ڪنجهن چڙهي انتظار ڪرڻ مان پاڻيء جو ڪم آهي. امان فرمائي ٿي، فرمائي ٿي ته مان ٻاهر گهران گهر ڏي اچان ته واٽ تي جانور ملن، ٻڪريون، اهي گهوڙا، دنبا، اٺ ملن ته مون کي پيرين پيا پون. مبارڪون پيا ڏين. واه واه امان لک لک واڌايون گنج جني جي گوڏ ۾ پاٻوڙا پوشاڪ اڄ انهن جي اوطاق راجا رجي آيو. نو مهينا نبي مبارڪ اڏيندا رهيا. ٻارهين رات ربيع الاول جي گهر جي ڪنڊي ملي پئي آ. ڏسان ته ٽي عورتون اندر پيون گهمن. اجهو اوهان ڪير خير ۾؟ چوڻ لڳيون، هڪ چيو ته مان بي بي حوا آهيان، ٻي چيو مان بي بي مريم آهيان، ٽين چيو مان بي بي آسيه آهيان. رسولن جي سردار جون دايون ٿي آيون آهيون. اما فرمائي ٿي، مان سوچ ۾ پئجي ويس. ته مون کي ته اهڙي حمل جي ڪا خبر ئي ڪانهي. هي چون جون دايون، پر منهنجا پيارا اسور وارو ٽيم سحري روزي رکڻ واري ٽيم صبح صادق ٿي ان ٽيم ۾ الله جا محبوب جو دنيا جي تختي تي آيا جڏهن اها خبر ڦهلي مايون آيون اجڙيون آيون اما آمنه! تو ڇا ڄڻيو آ، پٽ ڄائو آ، نياڻي ڄائي آ، اما آمنه فرمان نياڻي نه پٽ نه، خرج من بطنه النور، منهنجي بطن منجهان نور ظاهر ٿيو آ، نور. سبحان الله. اهڙو نور جنهن جي شعاعن ۾، جنهن جي روشني ۾ مان روم، شام، يمن جون ماڙيون ڏٺيون، اٺ گاهه کائي اوڳار ڪن پيا، مان انهن جا ڏند هڪ جهڙا ڏٺا. اعليٰ حضرت اما جي ڳالهه جي ترجماني ڪئي ڪه صبح طيبه ۾ هئي ڀٽتا هي بڙا نور ڪا. مست بوهي بلبلي پڙهتي هي ڪلمه سبحان الله. مين گدا تو بادشاھ ڀر the پيالا نور ڪا نور دل دونا تيرا بيدان صدقا. سبحان الله. تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا تو هي عين نور تيرا سب گهرانا نور ڪا سبحان الله. اما فرمائي ٿي نور آيو. گهوڙا اٺ، ٻڪريون دنبا رڍون، ستل ماڻهن جي بند دروازن کي وڃو ٺونگا هڻو. در کولين ٻڪرو بيٺو آ، در کولين دنبو بيٺو، در کولين اٺ بيٺو آ، در کولين ته گهوڙو بيٺو آ. ڪريو خبر. ڇا ڳالهه آ؟ اهي اٺ گهوڙا پيا چون، مڪي وارا اٺو، رب اوهان تي راضي ٿيو آ، جو ٻنهي جهانن جو سردار اوهان جي شهر ۾ موڪليو اٿس. مبارڪون هجن هڪ ٻئي کي مبارڪون، منهنجا پيارا جانور ڏيڻ لڳا، وڻ وڻ کي مبارڪ، ستارو ستاري کي، چنڊ سج کي، مڇيون مڇين کي، جانور جانورن کي. جاء ڄام رسول جي کليا باغ بهر اٽا جاء ڄام رسول جي کليا باغ بهر. سبحان الله. باغ باغيچا موريا انور جاء ڄام رسول جي کليا باغ بهر. سبحان الله. انب ناريون ڪيوڙا ڦريان توت ڪنور وڻ ٽڻ وير وسايانا کليا چمن چوڌر ڄام رسول کي کليا باغ. سبحان الله. اڳ نه ملڪ مخلوق هئي نه ڪو جن و بشر. ڪاف قلم اڳ ڪونه هو نه ڪا زير و زبر. جاء ڄام رسول جي کليا باغ. امام ناجي فرمان، ٻار ايندا آهن ٻار، مٿا، گنجا، وار نه، پر منهنجو محبوب آيو، رب جو قسم وڏيون وڏا زلف ها، ڦڻي ڏنل هئي وچ واري سينڌ نڪتل. ٻار ايندار اکيون ٻه ٻه ڏينهن، ٽي ٽي ڏينهن بند هونديون هن، پر منهنجي محبوب جون اکيون به کليل هيون ۽ تازو سرمو به پاتل هو. ٻار ايندا آهن، روئيندا ايندا آهن، پر منهنجو محبوب مرڪندو کلندو. ٻار ايندا آهن، اگهاڙا ايندا آهن، پر منهنجو محبوب سائي چادر ۾ ڍڪجي آيو. ٻار ايندا آهن، منهنجا پيارا پينگهن ۾ هوندا آهن، منهنجو راڻو ڏينهن جو آيو، پاسو ورائي ويهي سجدو ڪيائين، وري گوڏا ڀڃي امت جي لاء دعا گهري. سبحان الله. اما حليمه جي رپورٽ ٻڌو. اما فرمائي ٿي، جنهن سال مديني جا سائين آيا، اسان به ٽي عورتون، اسان پنهنجي ڳوٺ جون عورتون، انهن اٺ سنڀاليا، هلي اميرن جا پٽ کڻي اچون، ملڪ ۾ ڏڪار آ، پاليون، مزدوري ملندي، پگهار ملندي، اناج عرب ڏيندا، هلو، هليوسين، پر مواري اٺ ڪمزور، هلڻ جي جڏي. ۽ ڪمزور بيمار، منهنجو مڙس به بيمار، مان به بيمار، آيون سين مڪي، پر اسان کان اڳ ۾ سگهيون مايون، سگهين سوارين واريون، اميرن جا ٻار کڻي ويون. مان جو پڇا ڪئي، خبر پئي ته عبدالله سائينء جي گهر ۾ يتيم ٻچڙو آ، ڄائو آ. حليمه ان کي ڪنهن به ڪونه کنيو آ، کپي ته کڻي وڃ. دل ۾ سوچيم ته مان ته ڪنهن مقصد سان آئي هيس، هاڻي يتيم ٻار جي پگهار ڪير ڏيندو؟ ڀلا وڃي ڪعبي جو طواف ڪيان. ڪعبي جو طواف ڪيم ۽ دل ۾ هڙڪ لڳي پئي، روزگار جو ڇا ٿيندو؟ ڪعبي منجهان آواز آيو، حليمه! طواف پورو ڪر، اکيون پوري اهو يتيم شهزادو کڻي وڃ، تون. ڇا پالينديان، هن کي رب پاليندو، هي ٻنهي جهانن کي پاليندو. سبحان الله. جلدي جلدي آيس. اما آمنه کان پڇيم، تنهنجو شهزادو ڪٿي آهي؟ چي آرام ۾ آهي. سائي چادر مٿان پئي، پاسي ۾ ويٺس ته رب هوا جو جهوڪو اچي، هوا جو جهولو اچي، سائينء جي چهري تان چادر هٽي، ڏسان ته سهي چهرو ڪهڙو آ. هوا لڳي، چادر هٽي، نور جي لائٽ چهري کان آسمان ۾ ڳنڍي پئي. مون ڏي نهارين نه پيا، عرض ڪيم مون ڏي نيڻ کڻي منهنجا دلبر کل، ٻيا به کوڙ پنن منهنجو تون پنن، منهنجو تون پنن. سائين مون ڏي نهار، هوا پئي لڳي، زلف وڏا ها، هي زلف. ٽڙي هيٺ ڳلن مبارڪن تي پيا پون ته سائين پاڻ پنهنجو هٿ مبارڪ کڻي پنهنجا وار پنهنجا زلف سڌا پيا ڪن. عرض ڪيم هر هر ڪرن ٿا رخ تي، هر هر ڪرن ٿا رخ تي، اهي زلف تون ئي ٿا ٺاهيان، تڪليف تون ڪرين ڇو، مٺا مان ويٺي جو آهيان. هر هر ڪرن سرخ تي ماڻهو هزار هجري اسود چمڻ وڃن ٿا ماڻهو هزار هجري اسود چمڻ وڃن ٿا پر مان ته محبوب تنهنجي رخ کي چمڻ ٿي چاهيان هر هر ڪرن سرخ تي. سبحان الله. مان جو ڀاڪر پاتو منهنجون بيماريون لهي ويون. ڪمزوريون لهي ويون، مان ٺيڪ ٺاڪ ٿي ويس، کڻي ويس ٻاهر، منهنجي مڙس ديدار ڪيو، ديدار سان اهو به ٺيڪ ٿي ويو، بيماري ڇڏي وئي، اٺ جي نظر پئي، پاڻ اٿي بيهي رهي، سائينء ڏي نهاري، سک جو ساهه ڀريائين، اها به ٺيڪ ٿي وئي. منهنجي ڀاڪر ۾ مان ڪعبي جو طواف ڪرڻ حجر اسود کي چمي پئي وٺرايان ته حجر اسود پاڻ نڪرڻ جي ڪوشش ڪئي، مٿي آيو، حليمه سردار کي تڪليف نه ڏي، اسان پاڻ اٿي محبوب جي چهري کي چميون ٿا. حليما امان تنهنجي ڀاڳن تان صدقي تو مدنيء جو پينگهو لوڏايو ته هوندو ڪڏهن پيار مان توکي امان عربيء سڏيو ته هوندو. پوء صادق سان لائق چميو تو به هوندو. تو مدنيء جو پينگهو لڏايو ته هوندو. مائون پنهنجي ٻارن کي وينجهاري سينگاري، کاڏي لوڏينديون، کلائينديون. تو وينجهاري سينگاري پارائي سرمو. پوء کاڏيء کي لوڏي کلايو به هوندو. تو مدنيء جو پينگهو لوڏايو ته هوندو. سبحان الله. ٻار پير کڻندا آهن، مائون گهمانديون آهن اڱڻ ۾. وجهي چيچ ۾ چيچ تو ويڙي سڄي ۾ تو ويڙي سڄي ۾ ڪو عربيء کي اما تو گهمايو به هوندو تو مدنيء جو پينگهو لڏايو ته هوندو. سبحان الله. رب اهڙو محبوب ڏنو جو وڃي خير ٿيو. نبي کوڙ آيا پر ڀڄائي ٿو وڃي ته مارون ٻٽ ملير جو سڀئي مون سردار. حشر ويل حساب ۾ جڏهن محب ٿيندا مهندار. ات لوئين وارا لک هزار مارو منجهن هيڪڙو. جت سڀ جوان پر مرد منجهن هيڪڙو. حشر ويل حساب ۾ پنهل ايندو پهلوان. پوء ڇٽندو سارو جهان. آريء جي احسان سان. ٻاروچا ٻيا به گهڻا پر منهنجو پورو سر سڀن چانگي تي چڙهي ڪري ڪندو ور ولين مٿان معذورن هوت ڌري تم هٿڙا ماڻڪ مٽ سندو منهنجو اونداهيء ۾ سوجهرو حشر ويل حساب ۾ ڇڏي نه ويندو ساريون سڏ ڪندو منهنجو ڪوهيارن ڪيچ ڌري. اهڙي دور ۾ آيو ماڻهو پنهنجون زنده زنده نياڻيون دفن ڪندا ها، ماري ڇڏيندا ها. منهنجي راڻي اهڙو درس ڏنو جو اهي ئي ماڻهو نياڻيون ڪلهن تي سوار ڪري گهمائڻ لڳا. اهي ماڻهو جيڪي ماء پيء جي بي ادبي ڪندا ها، منهنجي حبيب جي صحبت ۾ اچي ويا. اڄ ماء پيء جا قدم هٿ چمي پوء ڪمن تي نڪرڻ لڳا. وڏن ننڍن جي ساڃاهه حياء ادب ڪونه هيو، انهن ۾ حياء ادب اچي ويو، ظالمن ۾ عدل اچي ويو. منهنجا پيارا دوستو بزرگو جيڪي اڻ پڙهيا ها، مسجدن جا امام بنجي ويا ها، ظالم بادشاهه بنجي ويا. اڪ عرب ڪي آدمي ني بول بالا ڪر ديا، خاڪ ڪي ذرون ڪو هم دو سي ثريا ڪر ديا، خود نه ٿي جو راهه پر اورون ڪي هادي بن گئي، ڪيا شان ٿي ڪي جس ني مردون ڪو مسيحا ڪر ديا. هاڻي گهوٽ اهڙو مليو آ ته ڄڃ به اهڙي ٿي ڏيکاري. جهڙو گهوٽ مليو آ. قيامت جي ڏينهن اٿون ته سڀ ملائڪ نبي محبوب کي مبارڪون ڏين، سهڻا جهڙو گهوٽ تهڙي رب توکي ڄڃ ڏني، تهڙا توکي غلام ڏنا. پاڻ ۾ سڌارو آڻيو، انقلاب آڻيو، الله ڪري اهو ڏينهن به اچي جو هٿ هٿ ۾ ڏئي. حاجي ادا لڳا هلو. خوشيء مان کلندا هلو، هلو هلو منهنجي حبيب جي ملڪ ڏي.